السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مرچی حدیث کہ ما شما واننے آئی ڈولا ایں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قال رسول الله صلى الله عليه وسلم: إني قد تركت فيكم ما إن اعتصمتم به فلن تضلوا أبدا، كتاب الله وسنة نبيه صلى الله عليه وسلم۔ قال رسول الله صلى الله عليه وسلم، فرمائنتا واجہ نبی صلی اللہ علیہ وسلم، إني، بے شک من، قد، تحقیق، یقیناً، تركت فيكم، تركت، یلہ دیگ روغایاں، فيكم، شمے توکا، ما، ہما چیزا کہ، إن اعتصمتم به، اگر شما مضبوطی گوما گپت، فلن تضلوا، گڑا ہرگز شما گمراہ نہ بے، ابداً، ہچبر۔ كتاب الله، آ اللہ کتابیں، وسنة نبيه، و آئی نبی سنتیں و طریقیں۔ اے حدیث توکا نبی صلی اللہ علیہ وسلم یک زبردستیں اور بہتریں چیزے مارا شمارا امتا گوشگائیں گوں کہ یک زمانگے، یک دورے ہنچیں کیتیں، ہر گمراہ فرقہ، ہر گمراہیں مردم وتی نیمگا مردماں توار کننت۔ بلے نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ ما اگر شمے توکا موجود آں، یک چیزے شمارا جست کنگی بی، شما منا جست کنیت، تو شما گمراہ نہ بے اور شما سیدھیں راہا بے۔ بلے اگر ما موجود مہ باں و یک زمانگے انچیں کیتیں موجود نہ باں اور منی موجودی نہ بیگا گوں فتنہ ہم باز بی، گڑا شما چی کنے؟ گڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے کہ ما شمے توکا دو ہنچیں چیز یلہ دیگ و روگایاں، اگر شما ہم مضبوطی گوما بزیرت و شما ہچبر گمراہ نہ بے، آ چی؟ اللہ کتابیں اور دومی نبی صلی اللہ علیہ وسلم حدیثیں، سنتیں و طریقیں۔ یعنی کتاب اللہ ہر یکے بوانی، آئی سرا عمل بکن اللہ کتابا، اور آئیا رہنمائی رسیت، گمراہ نہ بیت۔ اور نبی صلی اللہ علیہ وسلم طرز و طریقہ ہر یکے بروتیں، نبی صلی اللہ علیہ وسلم حدیثاں بسمجیت و بزانت، وتی زندگیا کتاب اللہ و سنت رسول اللہ صلی اللہ علیہ وسلم مطابق عمل کنگے کوششا بکن اور تحقیق بکن ہر گپا، ہر چیزا، تو انشاءاللہ انسان ہچبر گمراہ نہ بی۔ اے نبی صلی اللہ علیہ وسلم گارنٹی ایں۔ تو اللہ تبارک و تعالی چہ دعا ایں کہ اللہ تبارک و تعالی کتاب اللہ اور سنت رسول اللہ صلی اللہ علیہ وسلم فہما مارا شمارا عطا بکن۔ آمین یا رب العالمین۔ جزاکم اللہ خیرا و احسن الجزا۔